میگه نیروهای انسانی انرژی 7 میشن. اگر مثلا 1 تاش داشته باشی خیلی خوب زندگی تا میبری، 2 تاش داشته باشی میانه زندگی میکنی، 3 تاش داشته باشی عالمانه زندگی میکنی، 4 تاش داشته باشی خوشبخت میشی در جامعه، 5 تاش داشته باشی به اطراف تاثیر میرسونی، 6 تاش داشته باشی اون ایده های نوی دنیا را عوض میکنی. مثلا یک بمب اتمی را ساختنی اینشتین تا حاضر یگون کس جرأت نمیکنه که جنگ اعلام کند، جنگ های کلان جهانی شود. نه تصور کنید برای دنیا باقی میرسد کن یک ایده عشقتی تو نیست چیکار کنند و 7 انرژی باشه. پیغمبر و اولیاء ها دارن اون یکم انرژی جسمیه، جسم، حرکت، قوت، فیزیکا. بعضی جا دیده خدا چه خیلی تنها توش داده. در تاریخ کی داشته انرژی جسمی؟ بیان برید. رستم داستان داشت، خلاص اسفندیار داشت. پهلوانایی داریم که مثلا چند تاجیکی که حاضر چمپیون جهان شدن. پروست داشتن قوای جسمی را تمرین کردن، خب مشقش دادن و قوای جسمی به یک جای برد که هیچ کس اونو نکردن. در دنیا برای سال تا سال زیاد نمودن امکانات‌های جسمی آدم المپیاد است. در المپیاد بهترین ها میبراید. چیکار میکنن؟ خودشون نشان میدن، قدرشون میکنن. میبینید چند تاجیک ما قوای جسمی خطی، یک تاجیکستانی که در کنج دنیا هست، یک کوهسار است، چند چیزهای نشان دادن که دیگر کسا نتونستن. برای این بدانید قوای جسمی در جوانی قریب همه دارند، لیکن بعض جا را خداوند که زیادتی داده است همون قوا را. اگر این قوای جسمی را استفاده برد در آباد کنی، در مشق، در ساختمان، در چیزهایی که با اون منفعت میارن، میتونه زندگیش بسازه. اگر در جنگش استفاده بره، در زن و زنی کوچه استفاده بره، در داد زدن و بین جوانان را خودش نشان دادن، یگان کس نمیشه. ولی چی قوای جسمی میرود. قوای جسمی در مرد اگر قوای بازویی باشد، در زنها زیبایی. زیبایی هم یک چی است، یک اساس جسم است. جسم زیبایی برابر بریم. اگر میتونه اون زن وای استفاده بره برای ساختمان زندگیش، یا استفاده بره برای کارهای مثلا دیگر خیر که ما شما بدانیم. دویم قوای احساسیه. مثلا در قوای احساسی میتونه داخلش ناموس، آدم ناموس میکنه، میتونه بخشش داخلش، میتونه مهر داخلش، میتونه که مثلا یک قوای خیرخواه باشد و دیگران باوری داشته باشد، میتونه که مثلا امید داشته باشد. اینا قوای چی هستن؟ قوای احساسی آدمه. هست آدمی که و همه مهرش هم دنیا را عوض میکنه. در کینای هندو نگاه کنید خیلی نغز بازی میکند که همین کینای هندویی بالیوود دنیا رو به همه گرفت. تا حاضر چیش هست؟ میگم یک مهری مردم نسبت همین کینا تا حاضر هست، یعنی که توانستن که با واسطه مثلا هرچند که کینا همین که به هر حال مهر هست، احساس هست، مناسبت هست، ضدیت هست، دشمنی هست، نفرت هست، همین قوای احساسی آدم دارن. حتی که در یک کینای گالیوود پادشاه انگلیا، شاتلندیا فرزندش نشان میده که تو چه خیلی بدبینی را یاد گیری. میگه بدبینی قوایی است که تو را چیکار میکنن؟ میبرد دشمن تا تو نیست میکنی. انا میگه من در تو بدبینی دیدم. چه باید همین خیلی کارهای میکند که همون اگر خطا نکنم ریچارد لوین استرس است یا اینکه فیلم دیگر است، به هر حال حتی نفرت نشانش میده. یعنی قوای احساسی هم قوای بزرگ است. من یک مثال میتونم بیارم. در زنها اگر مهر باشد، در مادر اگر بخشش باشد، در بعضی بچه ها هست همین خیلی گپ میزنه که میگوی حاضر دنیا را چیکار میکنم؟ حاضر دنیا را چپا میکنم، پوند میکنه ده، همین خیلی میتونه ده، همین خیلی گپ خطی، همین خیلی هر یک بوزباله را، هر یک بود همه چی را جاشانده میشنونه که چی خطی؟ احساس خطی ده.
метавонад ки ҳолатҳои ваҳм, ҳарос, эҳтиёт баъзе чизҳоро дар майнаи сари бои бидор кунад. ин қувваи эҳсосӣ аст. лекин қувваи беҳтарини эҳсосӣ чист? меҳр-муҳаббат, бахшишай, ҳамдардияй, хайрхоҳӣ аст, боварӣ аст. ҳамино қувваи зиёд аст ки баъзеҳо доранд қувваи эҳсосӣ ва қувват. баъзе авлода меҳр мехапад, баъзе авлода сиёсат мехапад. сиёсати сахти яке аз калонҳошон масалан метавонад чикор кунад, тамоми авлода чикор кунад? дар ҳолати чӣ бахапад? як ҳолате ки ё сарҷаму хато накунанду ягон мушкилӣ накунанд. сеюм қувва қувваи ақлия. қувваи ақлӣ одамое аст ки ай хурдӣ маълум аст талаба чӣ хел аст. баъзе талаба ҳам хел мехонанд, қувват дорад ки он қувваро метавонад чикор кунад дар олимпиада, дар масалан китобхонӣ, дар масалан озмонбод фуруғи субҳи донои китоб аст. чанд ҳазор гирифт? 60,000 духтарак 60,000 гирифт ҳисоби китобхонӣ. қувваи ақлиро бинед, тамоми техникаро сохтааст. телефонҳое доред, самолётҳое ҳаст, шаҳрҳое ҳастанд, масалан ҳамин стулҳое мешинем, ҳамин раҳҳо, асфалт, нефта бароварда кор, ҳама қувваи ақлие. ягон чиз бе илм, бе истифодаи ақл одам ҳозир надорад. ҳамаша аз рӯи чӣ сохтанд? аз рӯи ақл. барои ҳамин қувваи ақлиро доим бидонед ки ақлам як қувваи бузург аст. масалан мардумое ҳастанд ки мардумои ҷисмиянд. масалан гӯем ки дар африқо бештар касое зиндагӣ мекунанд ки чӣ ҳастанд? ҷисмананд. масалан дар ҳиндустон эҳсосӣ мисол гирем. хай гӯем ки дар Англия тамоми дунёро масалан технология хати баровардан. Америка бисёршон гури ҳама одамои интеллектуал ҷудояк давлати сохтанд ки ҳозир бинед масалан беҳтарин давлати масалан рӯи замин ҳисоби демократия ҳисоб мешавад, ҳисоби пешрафтагӣ ҳисоб мешавад. просто коронавирус, барои коронавирус $1000 доданд. просто 350 миллион одама тасаввур кунед, $1000 тиед чӣ қадар пул мешавад. ва қувватиро бинед, одам бо воситаи ақл бисёр корро мекунад. парвоз мекунад, месозад, таги замин меравад, таги об меравад, табобат мекунад, дору ҳосил мекунад. барои ҳамин қувваи ақлӣ ҳам чи аст? бисёр қувваи бузург аст. чорум ин қувваи фарҳангӣ. фарҳангӣ ки мо метавонем бигӯем ки қувваи равонӣ дар як шахс, дар ҷомеа ин қувваи фарҳанг аст. масалан мегирем баъзе одам аст бисёр култураш зурай ба қувватай. масалан тоҷика чӣ зинда монд? сабаби яке аз омилҳои 10,000 сола зинда будани миллат, масалан яке аз сабабҳош ин чӣ буд? ин одобаш буд, фарҳангаш буд, фарҳанги тоҷиконаш буд. тонис ҳамин хати масалан фарҳанге ки масалан шеър эҷод мекард, математикаи илмҳои гуманитарӣ шеър аст. бо воситаи шеър ҳисоб китоб мекарданд. моҳ рӯзу чизҳоро ки муайян мекарданд, рӯзу солҳои таваллудшона илми абҷадхатӣ ҳисоб китоб мекарданд. яъне фарҳанг бисёр чизи хубае. ва бо нигоҳ кунед, дар фарҳанг ворид мешавад дину диёнат, урфу одат, вале дар як шахс ворид мешавад хаёли ӯ. барои ҳамин афсонаҳои халқи тоҷик як китоб буд ку надонам куҷо шуд, як бор наваши дидам, ман харида будам. бисёр хубе ки воображение, тахайюли миллата бо чӣ кор мекунад? бо бедор мекунад. бисёр корҳое ки пеш афсона буданд ҳозир чиянд? ҳозир амалӣ ҳастанд, воқеӣ ҳастанд. чӯби паром, аспи паром, қолини паром, ҳама ино чизанд? ҳамашо ошта аввал дар чӣ буданд? тахайюл буданд. фаросат чизест ки ҳис мекунӣ, бе илм, бе 6-5 ҳиссиёт ҳис мекунӣ. барои ҳамина дар читон гиред ки равон ҳам чи аст? қувваи бузург аст. баъзе одамо бисёр равонашон ба қувват аст. масалан расули акрам мегӯяд дуруд салом бар ӯ, битарсай фаросати муъмин. тасаввур кунед, ҳаст политсияе ки баъд чӣ кор намекунад? шел ман биёвам инҷода мӯи саршав унҷода таги нохунашда чи аст, криминалистикада истифода барад. бо чӣ кор мекунад? бо қалбаш кор мекунад, бо фаросаташ мефаҳмад ки ҳамин
همین کار کردگی است. خیلی این علم دیگر میگه به هر حال بدانید که روان چی است؟ روان چی به قوت است. تمام کارهایی که در معینه سر میشن روان نام دارند. پسیخیک انسان است. قوای پسیخیکی هم بسیار با قوت است. مثلا ما خیلی آدما را اگر مثلا در آسیا می نگیریم، ملتی با اولی سینو رودکی، حافظ، جامی هست، پیشتر با ابوبکر رازی، اینا کسایی بودن کلمه بخواندن، اینا کسایی بودن که دنیا رو توانستن که به عقیده و اندیشه خودشون مثلا دنیا رو تاثیر رسوند. برای این قوای عقلی بود، قوای فرهنگی. البته این ملت کتاب داره در نهادش پیغمبران را داشت، اولیاء را داشت، کسایی داشت که به قوت بودن. الان میگیم باز هست قوای پنجم، این قوای اجتماعی. قوای اجتماعی این میتوند که سمدار باشی، هنر داشته باشی، میتونی که چند کار بتونی که مثلا از همون کارها مثلا منفعت بینی، خلق منفعت بینن. خیلی با هست البته خشتبار داشتن، شناسات داشتن، این چی هستن مهم است. در مثلا ساختارهای گوناگون درست کار کردن که سبب بلای اولادت نشود و سبب هم فایده نزدیکات شود هم مردم. مثلا برای همین قوای اجتماعی قوای بسیار ضروره. همه حاضر کوشش میکنن که همین قوه رو داشته باشن و برای قوای اجتماعی رو داشتن اول صحت بودن نکن، احساسات مثبت داشتن نکن، عقل هنر رو دادن نکن، آداب خوب فرهنگ داشتن نکن. بعد چی پیدا میشن؟ با قوای اجتماعی پیدا میشه. در قوای اجتماعی البته داخل میشه چی؟ مال و پول. خلاص؟ مال و پول. یعنی شما باید که در جمعیت شما که زندگی میکنید باید حقیقتان رو بشناسید، بدانید که تجارت بهترین است اگر همه نروند باز، ولی تاجر باید بداند که معلم پولی نقص دادن نکن، برای فرزندش چیکار کرده است؟ تربیت کرده است. ملیسا را پولی نقص داد، تاجر نلوگ میسپارد، انداز میتید. اگر نتید چی؟ ملیسا با مشکلش هست زندگیش، دکتر هست مشکل، حاضر چی خیلی است؟ همه آزادانه همه اندازه دادستن. سوی کوشش میکنن که چی؟ اگر همین عقیده را بفهمن که این در جامعه میرود و جامعه رشد می‌یابد، سبب بهبودیش میشد، آزاد این کارا میکنن. این رساندن در کار، ایده کرده در سر آدمانی که انداز میتونن دادن در کار. خیلی من فکر میکنم که این روزا اومدستن، رسیدستن. برای همین اندازچینای ما بسیار چی هستن؟ کمتر سختگیر هستن. برای سختگیرن، برای اینکه آدما نمیخواهند که با شعورانه همین کار کنند. وقتی معلم درست فرزندش تربیت داد، فرزندش پس زندگیش خوب میشه، یعنی که مشکلات ایجاد نمیکنه. ششم قوای طبیعی این خاراکتره. یکی آتشینه، خیلی آتش تیزکی، یکی آبیای پروای دنیا چی ندارد، یکی بادیای همین خیلی سرخنده و چخ و همین که گلی سری سبت هایده گبزنی هاشم میبینی در کجای روا یک کمای گب میزنه، گب بسیار میده که نمیکنند، بسیار کارش نمیکنند. هست آدم خاکی فکر میکنند، اندیشران است، فکرران است. برای همین این طبیعت انسان میخیل است. خاراکتر ما را همین طبیعت کم کم افتاو زیاد باشد، تیز عصبی هست، خوک زیاد باشد، فکری زیاد میتونه بترساند، آب زیاد باشد کمتر آرام طبیعت اینه که میتونه تنبل کنه، باد زیاد باشد از حد زیاد تمام بسیار کارها را میگیرد، بسیارش نمیکنه. یکی با طرف چی خوب دارد که باد آدمی بادی بسیار چی هست نه، معاشرتش خوب است، ابشیتیل آدم است نه، جوره بسیار رفیق بسیار در حساب میتونه برد کنه اگر کمتر عقلش استفاده بره. انا اینجا که شما اگر تربیت بگیرید در همین طبیعتتون خودتون یعنی که اداره کرده میتونید، طبیعت عوض نمیشه. آدم چه خیلی که هست خیلی میماند، بعد 34 مستحکم میشود، آهن میشود، فقط آدم خودشو نمیخوابند. تا این دوره را جوانو کدام میشه بسیارتر بیدار کنند. شانس دارن که یک تعیین چیکار کنند،
یکش بیدار کنن بسیارتر که دیگرش یک موازنت بیارد. اگر طبیعت مثلا آتشین باشه، آدمی تیز باشه، تیز زای، تو وقتی که عقل میگیرد چی میشه؟ آتش چیکار میکنه؟ میقبد. آتش در درون چی میموند؟ پیچکه، که فقط گرمش باشد و سوزشش نباشد. و هفتم قوه، این قوه‌ای بگیم که خدادادیه. خدادادی، قوه خدادادی یعنی خاریزمش میگن به زبان علمی. خاریزم یعنی که خدا میتید، میخیل یک نیرویت میتید که خلاصت میکنه از هر بلا، از هر مشکلات. من فکر میکنم که آدم همه اینا را که جابجا کرد یافت گرفت، این خدا اوش هم توفت میتید، یعنی که خوشبختت میکنه. خوشبخت این آخری حیات آدم میفهمه که خوشبخت است یا نه. حاضر آدم ها فهمیده نمیتونن. ما میتونیم که یک حالت مونه بگوییم که خوشبختیم، یکون چیزا به دست میاریم، یکون کار میکنیم، صحت میشیم، توبت میکنیم، آموزش میگیم که ما حالا شکر خوشبختیم، شکرانه. لیکن در پروسس روشی نحوی زندگی آخر ده حیات ده معین میشه که انسان خوشبخت است یا نه. من با شما خوشبختی میخواهم، خدا خوشبختان کنه. این قوه ها را امروز با عقلانه استفاده بریم. اینها همه وقت نیستن. یک تاش ساخت دیگرش اتوماتیکی پیدا شدن میگیرد. دویمش ساخت سیم، دو تا شد سهش میشود، سه تا شد پنجش میشود. آیسته آدم چی؟ آدم همون عمرش با برکت میگذرونه. اکنون سر میکنیم مسئله